پارٹی گپاں۔ السلام علیکم گلیں چاروکاں، مرچی ما وتی سوال جواب سلسلہ اتکگاں تربت ءَ اسلم شاہ مارکیٹ ءَ، اور اے دکان واجہ کے عمران شوز، اور ما چہ واجہ چہ دو سوال کئیں۔ جی۔ گڑا ما ترا سوال ہم بکنیں وتی؟ جی، ہاں، بکنیں۔ اچھا، منی دو سوال ہیں۔ اولی سوال ایش کہ چونا تو باز مردم زان کہ ماہانی توکا 30 یا 31 روچ بنت ہیں۔ آ کجام ماہ ہیں کہ آئی توکا 28 روچاں؟ آ کجام ماہ ہیں آئی توکا 28 روچاں؟ آؤ۔ اے من سمجھا نہیں۔ سمجھا نہیں ہے؟ سمجھا نہیں ہے؟ دومی کا کہیں؟ دومی کا کہ آ کجام جانوریں، آ کجام جانوریں کہ یہ گوشت ورگ ہلارے با کنگے حرام ہے؟ شمی نہ زانے۔ بس صحیح ہے، صحیح، مہربانی، مہربانی۔ یا گڑا کجام جانورے کہ یہ گوشت بہا کنگ حرام ہے، ورگ ہلارے؟ چی ہے؟ بہا کنگ حرام ہے، ہاں۔ ورگ ہلارے۔ اے ہم ٹی ٹی ہیں۔ T T. صحیح ہے سر، ٹی ٹی، اچھی تو ہوگا۔ صحیح، مہربانی۔ سر، منی گوں تو سوال ایشی کہ نارملی طورا ہرچ ماہ توکا 30 یا 31 روچ بانا، آ کجام ماہ کہ آئی 28 روچ ماہ؟ کجام ماہ کہ 28 روچ ماہ؟ آؤ۔ چی گرماگے؟ فروری۔ فروری؟ آؤ۔ اچھا، ایتی جواب ہمیش ہے؟ منی جواب ہمیش ہے، آؤ۔ اور دومی سوال کئی؟ دومی سوال ایشی کہ آ کوام جانوری گوشت ورگ ہلارے بہا کنگی حرام ہے؟ گوشت حرام ہے؟ گوشت بہا کنگ حرام ہے، ورگ ہلارے۔ ورگ ہلال ہے۔ آؤ، ہلارے، ہلال۔ ہلال ہے۔ ہلال، ورگ ہلال۔ اے ہے نا، اے گو من ابھی۔ سر مہربانی، صحیح سر مہربانی۔ سوال نوں گوں ترا ہیں جی۔ کہ آ کجام ماہ کہ آئی توکا 28 روچاں، نارملی ماہ توکا 30 یا 31 روچ باں، آ کجام ماہ کہ 28 روچ انت آئی؟ اے ہمیں ماہ ہے اور فروری ماہ ہے۔ فروری ماہ ہے؟ ہاں۔ اچھا۔ شری، آ کوام جانوری کہ یہ گوشت ورگ ہلارے بہا کنگی حرام ہے؟ ایشی ءَ یار نہ زانے۔ سور گوشت چون ورا؟ ہاں؟ ہاں؟ صحیح گوشی۔ سور گوشت حرام ہے۔ حرام ہے۔ حرام۔ صحیح گڑا۔ اچھا، سوال سر، نوں سوال مئے تئی گونا ایں۔ مئے سوال ایشی کہ چونہا ہرچ باز ماہ است نا کہ 30، 31 روچے ماہ نا۔ ہاں۔ آ کجام ماہ کہ یہ 28 روچ ماہ؟ فروری۔ فروری۔ شری، دومی سوال شے، دومی ایشی کہ آ کوام جانوری گوشت ورگ ہلارے بہا کنگی حرام ہے؟ گوشت ورگ ہلارے بہا کنگی حرام ہے؟ آؤ۔ یہ سوال میں سمجھا نہیں آ گئے۔ سمجھا نہیں آ گئے؟ نا، یہ صحیح سر، مشکل ہے۔ صحیح سر، مہربانی۔ سوال ایشی کہ عام طور 30 و 31 روچ ہم ماہ نا؟ آ کجام ماہ کہ یہ 28 روچ ماہ؟ آ کجام ماہ ہے؟ کہ یہ 28 روچ ماہ؟ فروری۔ فروری؟ ہاں۔ فروری ہے؟ جی ہاں۔ شر سر، دومی سوال نوکا کائیں۔ دومی سوال ایشی کہ آ کوام جانوریں آئی گوشت ورگ ہلاریں، بلے بہا کنگی حرام ہے؟ گھوڑا ہے۔ گھوڑا۔ صحیح سر، صحیح، مہربانی، مہربانی۔ سر نوں کجا برے مارا بارے؟ او لہتے مردم پٹ۔ تو خیر شکار گوشگا تی پٹی بارے شکار ہاں؟ ہاں؟ اگر گوش جواب دیا ما گوش نہیں۔ سوال ایشی کہ نارمل طور 30 و 31 ہم ماہ توکا ماہ نا۔ آ کجام ماہ کہ یہ 28 روچ ماہ؟ گومن نبی۔ گو تو نبی۔ شری، دومی کا گوشیں، دومی کا گوشیں ڈائریکٹ۔ دومی ایشی کہ آ کوام جانوری کہ یہ گوشت ورگ ہلارے بہا کنگی حرام ہے؟ نزانے۔ عید قربانی۔ تو چی شے؟ عید قربانی۔ صحیح ہے، مہربانی گڑا۔ سوال ایشاں کہ آ کجام جانورے کہ یہ گوشت ورگ ہلارے بہا کنگی حرام ہے؟ آ کجام جانوریں کہ آئی گوشت ورگ ہلاریں اور بہا کنگے حرام ہیں؟ ہموڑ نا؟ اے وجہ قربانی جانوریں، عید گوشت ہیں۔ اچھا، قربانی جانوریں۔ اچھا سر، دومی سوال ایشی کہ چون نارمل طور ہما 30 و 31 روچ ماہ ماہ نا، آ کجام ماہ کہ یہ 28 روچ ماہ؟ 28 روچ ماہ؟ جی سر۔ آ فروری۔ فروری سر؟ جی ہاں۔ صحیح سر، مہربانی۔ من ترا یک سوالے کنیں۔ جی سر، بکنیں۔ پاکستان ءَ 92 ءِ ورلڈ کپ کجام چیا کٹتا؟ کجام چیا چی؟ پاکستان ءَ 92 ءِ ورلڈ کپ کجام سال ءَ کٹتا؟ 92 ءَ۔ زندہ باد۔ صحیح سر، مہربانی۔ دوئیں پاسا بلے۔ جی بالکل۔ صحیح، مہربانی سر۔ اچھا گلیں چاروکاں، مئے سوال جواب سیکشن و ہمشی کٹے اور اے واجہ سعود ایں، ایشیا مئے بازیں کمک کو مرچی تربتا اور بازیں مردم ہم پٹے کہ مارا سوالانی جواب داتاں۔ اور ویڈیو لاسٹ ایں، ویڈیو لاسٹ ما شمارا سوالانی جواب ہم گوشینگو۔ اولی سوال ایش کہ یک ماہ توکا چونیا 30، 31 روچ باں، آ کجام ماہ کہ یہ 28 روچ ماں؟ نوں ایشی جواب سعود شاہ شمارا گوشیگو۔ یہ درستیں سال تا، درستیں ماہانی تا 28 روچ کایاں۔ جی۔ اور دومی ایش کہ آ کجام جانوری کہ یہ گوشت ورگ ہلارے و بہا کنگ حرام ایں، ایشی ہم شمارا گوشیگو سعود۔ اے قربانی پسیں، ہیرات قربانی پسیں۔ جی بالکل۔ اچھا، مئے سوال جواب سیکشن ہمشی کٹے اور ما شمارا اجازت کنیں نوں، اللہ میارے، اور چینل لائک، شیئر، سبسکرائب کنگا ہچ وڑا بیال مبے۔